مدهوش یم مدهوش او مدهوش یم مدهوش سقی د بلخ و میخانه یوسی نمه چه دستر گنا منظر د مدینه یوسی نمه چه دستر گنا منظر د مدینه یوسی نبی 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 لار دشی خوبونا چیر لره دادر یوسی نمه چه دستر گنا منظر د مدینه یوسی نمه چه دستر گنا منظر د مدینه یوسی لار دشی خوبونا ویدا شو گیره د ویروزا چې دا جنان وینم پشان د ملغلرو ور سرا سلور یاران وینم ویدا شو گیره د ویروزا چې دا جنان وینم پشان د ملغلرو ور سرا سلور یاران وینم